بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. بون وصلنا لا fin تاع لي فيديو تاعنا بقات لنا la dernière partie في le sujet sujet 2019. Voilà بقات لنا la vérification تاع les réponses و on va recopier في le propre تاعنا. Voilà. Donc rapidement نبداو les questions تاعنا les réponses pardon. Donc هنا c'est bon la première question c'est bon رانا ريبوندينا عليها. Concernant la deuxième, donc identifier deux moyens. هنا في le texte رانا déjà précisيناهم voilà identifiيناهم voilà أنت تخير زوج منهم voilà. 3 عندي relever dans le deuxième et troisième paragraphe les expressions qui renvoient à la torture. هادو رانا déjà encadrيناهم. Tu vas choisir تاني 3 expressions منهم. Concernant la quatrième, c'est bon. La cinquième question, c'est quoi? Alors, classer les 6 expressions suivantes dans la rubrique. راح نكلاسو هاد les expressions على حساب هاد les rubriques اللي عندنا. عندنا militaire français et عندنا les algériens. Donc, la première expression, réprimer la rébellion. Donc, شكون اللي qui veut réprimer هنايا, c'est qui? Les militaires, très bien. Donc, numéro un. Concernant la deuxième, dans prisonniers déplacés, شكون اللي عندنا des prisonniers déplacés شكون هما؟ Les Algériens, très bien. Maintenir le secret شكون اللي يحوسوا يمانتنوا donc préserver au maximum le secret. C'est qui? Très bien, les militaires. Voilà. Pour 4, exécuter sommairement شكون اللي راهم يexécutuهم? C'est qui? Les Algériens, oui. Effacer les traces. شكون اللي يحوس à tout prix باش effacer les traces تاعو هما les militaires. Très bien, c'est 5. Et enfin, prisonniers trop abîmés. شكون هما les prisonniers toujours? Ce sont les Algériens. Donc, numéro 6. Voilà, passons à la sixième. Avant ça, le barème اللي عندنا. Voilà, نسينا le barème. Donc, عندنا pour la cinquième, عليها 1,5. 0,25 على كل expression. Voilà. Concernant 4, c'est 2 points. Voilà. Troisième, les 3 expressions, كل واحدة عليها et demi. Voilà, سما au total عندي 1,5. Voilà. Concernant 2, identifier donc كل واحدة عليها 1 point. سما au total c'est 2 points. Voilà. Et les auteurs des historiennes sont des historiennes هنايا عندها 1,5. إن شاء الله تدوهم كامل هادو les points إن شاء الله. Voilà. Alors, sixième, indiquer à quoi هذه c'est bon درناها كل وحدة عليها sixième donc 1 point donc les deux c'est 2 points. Enfin, c'est compléter l'énoncé قلنا نعاودو نكتبوه on va réécrire هاد l'énoncé من بعدها نعاودو نكمبليتوه بهاد les mots. واش هما les mots اللي عندي secret, torture, trace, dissimulé, révolution et militaire. Alors les Français, entre 1954 et 1962, ont eu recours. Donc, on a toujours le verbe conjugué. Donc, ont eu recours. Donc, شكون واش recouraient à quoi? À la torture. Très bien. C'est numéro 2. Et بصح شكون هما? Les militaires. Très bien. Déjà là, قدامكم les militaires. Donc, هنايا c'est 6. Voilà. 6. Alors, afin de réprimer la algérienne, réprimer quoi? La, قلنا هنايا c'est quoi? La rébellion, la révolte, vous tenez la révolution. Très bien. Donc, 2, هذه شحال numéro 5. Alors, mais ils ont tenu leur pratique violente. Ils ont tenu quoi? Comment? Donc, leur pratique violente se crée. Très bien. Numéro 1. Ils ont les visibles des services. Des civis, pardon, des civis, visibles des civis. Alors, ils ont
oui, dissimuler, voilà. Euh, les les traces visibles, euh, visibles des sévices. Voilà. Donc, هذا عليه تاني 1,5 donc 0,25 على كل réponse على كل mot. دونك كي نلحقوا هاد المرحلة واش يقعد لي 8 راح ندير l'expression d'opinion et la production écrite اللي تقعد لي فيها سواء نخير le compte rendu objectif ولا la production libre إلا كنت متمكن من la production. دونك حنا قلنا toujours نديرو le compte rendu objectif. كي نوصل هنايا دونك في la 7e يبقى لي لي ريداكسيون هادو اللي بقاو لي نروح رابيدمون او بروبر نعمر الورقه تاعي. دونك فوالا الورقه تاع الامتحان تاعكم هنايا ما تنساوش المعلومات نتاعكم لي زانفورماسيون تاعكم تعمروهم. من الاحسن يقول لك اسكو نعمرهم اون فرونسي ولا اون عرب عمرهم بالعربيه داكوغ. رقم التسجيل تاني ما تنساش هنايا تمضي ما تنساش امضاء نتاعك. هنا ما تعمرش هنا ما تعمرش وهنا ما تعمرش هنا خاطيك في هاد لي 3 كارو فوالا. عندي هنا ما تنساش تكتب اختبار مادة اللغة الفرنسية فوالا. و نبدا في البروبر تاعي كيفاه نكتب فوالا نكتب دي فراز كومبليت فوالا بالسوجي تاعها بلو فيرب تاعها بلا ريبونس هي فوالا هنايا سي بون. هنا فوالا بور لي ريبونس نتاعنا تبدا تجي من السوجي وتنقل وتكون دي فراز كاملين فوالا. ماشي غير تكتب ان دي زيستوريان دو فوالا هادو ماكش في المات هنا راك في مواد الادبيه تبغي الهضره بزاف الوغ اكتب فوالا تعاود تكتب لا كونسين مي لا كونسين تقلع لها لا كيسيون اوكي ترجعها اون فراز ديكلاراتيف ونكتب تاعي سي بون. تقدر دير بوز باش تشوف كيفاه رانا كتبنا. الوغ فات اتونسيون هادو بالعاني درتها خليتها لكم دونك فات اتونسيون باش تعاود تكتب في الهامش هنايا تخرج الكتبه اوكي. فات اتونسيون كاين اللي يخلوا هذا كومبليتمون فيد ويروحوا عاد في لا باج سويفونت يبدا يكتب دونك فات اتونسيون تخلوهمش فيد بدا من هنايا كتب من هنايا نورمال. هنا ثاني ما تكتبش هنايا اي مع الفوق ثاني ما تكتبش خلي توجور دونك ما تكتبش في الهامش في لو فيد ما تكتبش في لو فيد اكتب على لا لين سي بون. فوالا تنجموا كيما قلنا ديروا بوز وشوفوا كيفاه كتبناهم فوالا رانا ريكوبينا لو باساج تاعنا اي فوالا. Très bien. Donc, نرجعوا la huitième اللي بقات لنا هي كوا. Selon vous, quels sont les moyens qui ont servi à informer l'opinion publique de la pratique? Donc, هنايا راح نديرو كيما déjà ورينا لكم في فيديو précédente درنا كاع عليه فيديو على exprimer son opinion. Voilà. أول حاجة أول critère donc ما ننساش قلنا formuler votre réponse هنا la consigne respecter 2 ou 3 lignes d'accord ما نديباسيش 3 lignes وما نديرش اون لين برك داكوغ من 2 حتى ل 3 كيما تقدروا انت والمستطاع تاعك. دونك لي زيليمون تاعي دو ريبونس عندي اول فراز اللي نبدا بها سي اكسبريمي سون اوبينيون اللي راح نبداها soit نخير je plus un verbe d'opinion je pense je crois je trouve ainsi de suite ولا ne choisissez une expression introduisant l'opinion, voilà, soit selon moi, à mon avis, ainsi de suite. Voilà. ومن بعد نكتب une phrase اللي راه قالها لي دونك لي مويان كي اون سيرفي دونك ما نكتبش كامل هذه لان كون نكتبها نكتب كاع لا كونسين سي بون راني ديجا راني لحقت 3 لين تاعو دونك نكتب ديريكتومون فوالا لي مويان سون فوالا soit la presse عندنا les témoignages de victimes militaires les avocats les personnages engagés اللي عندكم في راسكم داكا اي انفورماسيون راهي عندكم ابدعوه هنايا سي بون. Alors, concernant les critères enfin d'évaluation, عندنا la pertinence des idées,
عليها 0.5 يعني ما يكونش عندي تضاد كيما في الآراء نتاعنا. لا cohérence الtext تاعي يكون فوالا عنده une progression voilà. La correction de la langue ندير des phrases correctes les temps la conjugaison كاع هادو داخلين في la correction de la langue اللي شفناهم déjà في les vidéos précédentes. Nombre de lignes كيما قلنا نrespecter les nombres de la ligne نتاعي. بقى لي دونك الديرني بوين هو فوالا لو كونت روندو اوبجيكتيف اللي ديجا درناه وشفنا موديل وطبقناه وشفنا كيفاه نديرو. ديروه نتوما عندكم فوالا كيما يقولوا طبقوا بداو تطبيق لا ميثود اللي درناها حنايا. الوغ فوالا هذا واش لا فيديو ديرنيير دونك بغينا نديرو لكم نزيدو لكم فيديو بونus. مبغيناش نخلوها في قلبكم راح نديرو لكم لا فوا باسيف et active et كيفاش نعرف فوالا à quoi renvoie ولا كيقول لي فوالا هاد لي كيسيون من genre à quoi renvoie ولا à qui voilà renvoie les pronoms. داكوغ. دونك ما تقلقوش رواحكم الباك إن شاء الله يكون غير حول ما شفناه في الفيديوهات السابقة إن شاء الله 2020 2019. لأنه دونك كيما شفتوا ما راحش يقول لك هنايا ترانسفورمي لي لا فراز من لا فوا اكتيف لا فوا باسيف انسي دو سويت ولا كونجوغي لي انسي دو سويت شفتوا كيفاه دايرين يجوا دايرين لي كيسيون غير على لا كومبريونسيون كيما سبق وقلنا في اول فيديو تاعنا. الوغ ندعو لكم بالتوفيق والنجاح إن شاء الله. قبل ما نختموا عندنا مفاجأة لكم بعد انتهاء من الامتحانات البكالوريا إن شاء الله على لأنه كانت طلبات من عندكم. الوغ نتمنوا لكم النجاح والتوفيق. راح ننطلقوا ان شاء الله في دروس لتعلم اللغات من الصفر ان شاء الله تكونوا في الموعد. اذا كنت مهتم ما تنساش تابوني باش يلقاك كل جديد وبارطاجي مع كل واحد باغي يتعلم ولا يستغل العطلة تاعو ليتعلم اللغات. الوغ نتمنى لكم النجاح والتوفيق. بون كوراج في الاختبار تاعكم وان شاء الله تفرحونا وتجيبوا النقاط اللي كنتم متمنينها. مع السلامة.